دادو جي عدالت ايم پي عابد سندراڻي جو نالو ڪيس مان خارج ڪرڻ واري درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو آهي، تفصيل معلوم ڪيون ٿا اشفاق ملڪ کان، اشفاق ڇا تفصيل آهي؟ جي بلڪل مان توهان کي ٻڌائيندو هلان ته دادو جي فورٿ ايڊيشنل سيشن جج واري عدالت ۾ ايم پي اي عابد سندراڻي پاران پنهنجو ڪيس مان جيڪو آهي نالو خارج ڪرائڻ لاء درخواست داخل ڪرائي آهي مان توهان کي ٻڌائيندو هلان ته فريادي مسمات حميده ڏهر هئي جنهن M P A Abid Sundrani تي ٻن عورتن کي اغوا ڪرڻ ۽ 40 لک ڀڳ طلب ڪرڻ جو ڪيس داخل ڪرايو هو ۽ جنهن کان پوء عورتون بازياب ٿيڻ جي خاطري تي جيڪو آهي سو اها جيڪا فريادي ڌر هئي ان دادو جي فورٿ ايڊيشنل سيشن جج وٽ درخواست افيڊيوٽ جمع ڪرايو ته جيڪو ايم پي عابد سندراڻي آهي ان کي ضمانت ڏني وڃي ۽ ان جي ڪيس مان جيڪو آهي سو نالو خارج ڪريو وڃي ۽ هن اهو به اعتراف ڪيو ته غلط فهمي جي بنياد تي هن جو نالو ڏنو ويو آهي ۽ جيڪو آهي سو ان کان پوء ايم پي اي جيڪو عابد سندراڻي آهي ان جي درخواست داخل ٿيڻ کان پوء عدالت جيڪو آهي سو ايندڙ ٻڌڻي جيڪا آهي پهرين نومبر تائين ملتوي ڪري ڇڏي آهي جي. اشفاق اوهان جي مهرباني.